نخستین سوالی که از من کردن در اطراف شیرخوارگی هست. حقیقتا در اطراف این سوالهای بسیار زیاد می شود. خودشم خیلی مسئله نازکی هست، بسیار مسئله جدی هست ولی در همین اهمیت ما مردم کمه. در کتاب‌های درسی این رضاع میگن، یعنی شیرخوارگی خودش یک فصل علایده است. همه اهل علم، برادران و خواهران عزیز، در زمان طالب علمی و درس خواندنشان حتما این مسئله را میخوانند و میآموزند. در این کتاب خواهران و دادرای عزیز، اکو من دیگه برای وقتی زیاد میگیرد برای شما همه این کتاب مطالعه نکرد و مقصد نمیخوانم، فقط همون یک اشاره میکنم. خدا خواهد فکر میکنم که شما هم درک میکنین. اولا هر یک مادری که وقتی که یک نفر پیش تو میارن برای شیر دادن، نابسته او فرزند خواهرت است، از برادرت است، فرزند همسایه، فرزندای خویش تبار شوهرت، کسی باشد، اولا شما به اجازت شوهر مقصد به یگان فرزند نفر شیر نتین. این یکی از مسئله های بگیم بسیار مهم برای شما که به اجازت شوهر بر یگان فرزند نفری هیچ وقت شیر نتین. نه شیر جوشیده مقصد در یگان ظرف روان کردن، یا نه آورده و مقصد همون فرزند در خودتان مکاندن، همین کار را نکنید. زیرا این قدر دانید که هر فرزندی را که، هر نفری را که خواه بچه‌ک باشد خواه دخترک باشد، وقتی شما شیر میتین وای فرزندی رضاعی میگن، فرزندی شیرخواره شما به حساب میرود. یعنی چگونه ای که همون بچه‌کات و دخترکات برای تو فرزندن، اینم برای تو فرزند حساب میخورد. معنیش فرزند بدنش یگان جایی خطرش نیست، لیکن خطرش در این است که اگر فردا خواه بچه باشد خواه دختر باشد، وقتی او فرزندی تو که حساب خورد، دیگر بر او دختر یا بر او مثال بچه تا داده نمیتونی، زیرا اینا اکه و خواهر حساب میکنند. فقط یک فرق در بین این فرزندی شیرخواره و فرزندای خودت یک فرق است که اگر پگه مردی، همین فرزندایی که ای شکم خودتن یا میراث میبرن. یکی فرزندی نفری را که تو شیر داده یا وای حکم فرزندی دارن، فقط ای مالی تو میراث برده نمیتونن، دیگر همچو فرزندای دیگر برای تو فرزند حساب میخورد. یعنی بر دخترکای تو بچه باشد اکه حساب میخورد، اگر دختر باشه با بچه‌کای تو خواهر حساب میخورد. حکمی اکه و خواهری را دارد، نکاح نیستند. یعنی اینها را نکاح کرده به یکدیگر دادن حرامه. چخیلی که تو دختر تا اگر بچه تا میتی، چخیلی در شریعت همین چیز منعه، انمون هم حکمی همین را دارد. برای همین در همین مسئله بسیار با احتیاط باشید. بعضی ها زنگ میزنن میگن که ما الک همین کار کردیم، مثال فلانی دختر من شیر دادگی بودم لیکن برای خودم کلینش کردم، یا فلان بچه را من شیر دادم لیکن برای خودم دامادش کردم. همین را در شریعت خواهرای عزیز اینها را در حال جدا میکنن، اینا اکه و خواهرن.
در مذهب خودمان یعنی مذهب ابو حنیفه همون یک باری که دهنش در پیستان شما ماند و شیر نوشید علاکه همون حکم رضاعت حکم شیرخوارگی علاکه ثابت شد. یک بارم که اگر بنوشد یا اگر همون را شما بجوشینم در یگان ظرفم یا در یک قاشقم اگر در حلقش بریزن یا با آب ارارش هم که کنن اکثری همون آب اگر همون شیری تو باشد وقتی که نوشید به هر خیلی که باشد یا با طریق اگر به شرط بینیش هم که حتی در بینیش هم که اگر همون شیر روان کنی هم شیرخوارگی ثابت می شود. اگر چندی مذهبای دیگر با دیگر مثال فتواها دارند لیکن مذهب خودمان با همون یک باری که همون که دهن شماند و یک قاشق هم که یک قطره هم که اگر نوشید علاکه شیرخوارگیش ثابت می شود. حضرت امام ابو حنیفه ثابت شدن شیرخوارگی را تا 2.5 سال میگه، لیکن فتوا به قول شاگرداش است، یعنی به قول امام ابو یوسف و امام محمد است تا 2 سال. یعنی همون فرزندی را که شما وقتی شیر میتین تا 2 سالگی را اگر شیرش دادین و فرزند شما حساب میخوره. ای 2 سالگی گذشت و شیرش دادین این شیر خوردن برای او حرامه، اجازت نیست. ای 2 ساله او طرف که شیر خورد یکمش ایره شریعت من کرده است، اجازت نیست شیر دادن، لیکن مبادای خوردن او فرزند شما حساب نمیخورد. تا 2 سالگی را اگر شیرش دادی وای حکم فرزند شما را داره. برای همین خواهرای عزیز در همین مسئله بسیار با احتیاط باشین و هر کسی را که شیرم که دادین مبادای شوهراتون هم که نپرسیده باشین یا اینکه با شوهراتون هم که مشورت نکرده باشین همین را یک جای قید کن که پگام مبادای همون کلین یا داماد نشود که وای حکم فرزند تر داره. همین چیزا مقصد باید که قید کنین، باید که بگین که انا حکمش همینه. دیگر مسئله که از من زیاد میپرسن درباره مال میراث است. من در یک چند طریقه هایی که در دوشنبه شد من رفته اشتراک کردم. بسیار یک خیلی گویم جنجال ها سخن های بسیار بلند، یعنی شریعت همینه وقتی پدر دنیا گذشت یا مادر دنیا گذشت در ما مردم مردکا را طریقه میکنن زنکا را نمیکنن و ایلا زنک هم باید که طریقش از زیر وای مال داره. بعضی در دور زمانی ما زنهای مالدار هم بسیاره. برای همین مقصد چخیله که همین پدرها را طریقه میکنن مادرها را باید طریقه کنی، یعنی چیزی از اونها مانده است باید بین فرزنداش باید تقسیم شود. همین مسئله بسیار مسئله امروز بحث برانگیز. بسیاری جایها میریم در حیاتش همون مردک یا همون زنک تقسیم نکردن، باعث جنگ جنجال های، باعث کشاکشی های بین دیگه فرزنده و بین خواهرها، بسیار نافهمی ها های، حقارت ها های، قهرگی های. برای همین بر بسیاری از پدر و مادرها من همچه فرزند شما مراجعت کردنیم که چگونه که پیامبرمان میفرماید که شما حق سرتون در بستر ماندن ندارین تا زمانی که تمام معامله هایی که در دنیا که را قرض داده ای که قرض گرفته ای تا همین ها نوشته نباشن تا حق سرت ماندن در بالیش نداری. زیرا شاید که همون سری ماندگی قطعی تو چشمت در خانه لحد بکشوی. امکان داره بسیاری آدم در خواباشون دنیا گذاشتن. امروز انا همین مسئله خیلی جدی شده است که بعضی آدما میآیند میگن من پدرت را قرض دادگیم، از من همین مقدار پول گرفتگی، من زنگ میزنن میگن
лекин ягон ҳуҷҷат надорам. яке имрӯз моҳо беҳуҷҷат ҳар як пулу маблағи метем ҳуҷҷат намекунем, ҳаминам бар зиёни мо ай. пайғамбар мегӯяд се дуоро худованд қабул намекунад. якташ нафаре ки як каса маблағ метаву шоҳид намегирад. мо бояд шоҳид бигирем, як нафареро ё ду нафара шоҳид бигирем ки ман фалониро маблағ додам, ё ин ки мактубша мегирем, чӣ гирем ки дар оятҳои қуръон аст, дастхатша мегирем ки дар ҳузури шоҳидо ки ман ҳамин қадар маблағ дар ҳамин одам додам, имзо мекунам. ҳатто дар ивазаш агар ба шарте ки ман залогам ки бигирам ҷоиз аст. халас ҳамин корҳоро чӣ қадар пухта кардан дар кор дин мо шариат мо ҳамина иҷозат додаем, то ки пагоҳ ин хеле вақте ки мо мерем моро бовар мо намекунанд, мега ҳамин мардак тӯҳмат дора бар болои падари ман ё бар болои бародари ман. ана мисли ҳамин вори бисёри падару модаро дар ҳаёт ҳаракат кунем ки ҳамо хона дорӣ, замин дорӣ, пул дорӣ, чизе дорӣ, ҳамина дар ҳаёт ба он фарзандот тақсим кун. ба номи ҳамон фарзандот бикун. зеро агар ба номаш накунӣ, агар дар номи худат ки мона, ӯро паго мисол байни фарзандот бо тақсим мешавад. мумкин ҳамаам дар расидагӣ бошад, яке аз фарзандот мақсад мегӯяд ҳамин хонаро ҳамира метун, яке оли надодаеш, ҳамира паго бо байни мо тақсим мекунанд, ҳамин фарзандат мемонад бедару бехона. барои ҳамин ҳаминҳоро дар ҳаёт ҳамаи ҳаминҳоро файрод карда, ҷо карда, ҳамин моли ҳамуно ай. аки қоидаву қонун бигем суннати дунё ҳамин ай ки мо ҳамаи ҳаракату меҳнат мо бо барои фарзандо ай. барои ҳаминҳо кардем, бояд дар дасти ино метем мерем, бо ино дар дасти фарзандошон ҳамин хел дунё ба ҳамин тарз рафтан мегирад. лекин агар накардӣ, ба худои меҳрубон қасам, ман дар ҷангҳо иштирок кардам ки байни додарову байни хоҳарову байни занҳо чӣ қадар ҳақоратҳо, чӣ қадар кашмокашиҳо, то худ гӯем суду прокурор, то ҳамаи ҷо аз иқа саргардонида дар ҳамин дунё ҳамаакша ҳал кун, паго ҳамо муносибати ҳамо вайрон нашавад, паго ҳамо бояд дигарро ҳурмат кунад, паго дар ҳаққи ту бо ба як дили тозаву ба як вақти хуш дуо кунад. ин қадар кор аст. худованд тавфиқу ҳидоят насиб кунад.